dagaalkani falastiin maanta dhacay noocee baan saarayna waxaan saarayna macnaha dagaalka labaad dagaal weyn weyaan macnihiisu laakiin waxa ay isticmaashay xabaas wax weyn maaha wax culus maaha laakiin waa wax xagga istraatiijiyadda iyo tactiga waa number one waxaan akhrin doon weyaan su-aal baan isweydiinaa hadda siduu u weyn yahay dagaalku dagaalku xamaas waxay samaysay sanadkii ugu dambeeyey waxaa dhaha tamwiih tamwiih waa maxay way seexisay israa'iil israa'iil way seexisay ilaa ay adduunka laga sheekeeyey intaha casru xamaas waqtigii xamaas uu dhammaaday xamaas istaslamat lilwaaqic xamaas waxay isku dhiibtay waaqica calaamiinta loqoryaan kuu sheegaa xamaas mustacidda liqubuul hudna tawiila alamad xamaas waxay diyaar u tahay nabad weligeed waarta hadda la soco calaamiinta la qorayay xamaas waxay diyaar u tahay inay lacag hesho xamaas tacibat min alxarb dagaal bay ka daashay oo calaamiintan akhrin jira weyaan xamaas khilaaf baa u dhexeeya bayna janaaxayn laba baad janaaxu suquur iyo janaaxu xamaan janaaxa gorgorada oo madax ka yahaniya iyo caruur iyo maaragtay yaxay sanwaar iyo janaax khaalid mashcal madax ka yahay oo idhaahdo waa janaaxa nabadda waaqiciyada adduunka aan la soconno buuqa badan haiska dayno keebaa adag siyaasiyan khaalida adag maydaaniyan kuwana adag marka xamaas dagaal ma gali karto maadaama gudaheegii la ysku haysto waxaas oo dhan waxaa ka dhacay waxaa dhahdo markintig waa in la taswiiqiyey laakiin xamaas waxay samaysay arrin weyn oo khatara waxay samaysay dagaalkii dhoweyd ee dhacay ee jihaad iyo dhexmara israa'iil may gelin kagaabsatay okay waxay rumaysay waxaa la qorayay arrintaa xamaas maxay u samaynaysay saaka markii dagaalku dhacay la ogaaday waxay samaysay waa tamwiih istraatiiji baa dhahda cadowgeygii bay seexisay cadowgiina wuxuu yidhi haddaan kol xamaas ka seexday kuwa kale waa iska celin karaya taawa number one number two maxay samaysay xamaas waxyaalada soo baxaysaa ka mid tahay waxay samaysay waxay ku mashquushay binaa dhismo waxay dhistay ciidan ka xoog badan ciidanka dowlada carabta nin muxalil ah oo u taxliiliya aljaziira saaka wuxuu yidhi waxay ka xoog badan tahay juyuush alcarabiya ciidamada carabta ee jira ee rasmiga ah ee miisaaniyadoodu bilyanada tahay bay ku xoog badan tahay maxay ugu xoog badan tahay iyadana waa fikrad labaad ka dhismaha baa la galay saddex israa'iil xamaas waxay samaysay caalami technologiya gashay waata keentay inay indhatirto xooggii adduunka ugu xoog badnaa dhinaca waxaa loo yaqaano radciga radciga disiation baa faransiiska dhahdaa afka ingiriiska waxaa dhahdaa de veteran baa dhahdaa deterance muxuu yahay waa awoodda celinta intay wax kugu soo socon baa iska arkaysaa radci caabintii oo dhan iyay ka tirtirtay waxtarkii cidila joojisay waa saddex weyaan afar waxaa dhacday oo saaka dadku ay aada uga yaabeen ciidamo diyaarsan oo intaa lasoo diyaarinayay iyo khudo balan diyaarsan iyo ujeedada oo diyaarsan iyo sinorooyaadka dhici kara maxaa dhici kara oo iyada diyaarsan iyaa mar quraatee dowladdii weyneyd ee bariga dhexe ugu xoog weyneyd waxaa soo galay ciidan cirka ka socda oo cirka waa jabad cirka laga soo daadegay waxaa ugu soo daadegay barashuut waxaa laga soo daadegayna maxay weyaan bahalo gacanta lagu sameeyey oo muutooyo wataan oo duulaya oo dhaafaya derbigii la dhisay marka la dhaafana la dhaadhacayo ayna qabanayn raadaradii asoodhaay cirkii baa laga yimiday waxaa kaloo laga yimiday badii waxaa loo bixiyey maaragtay dafaadic rayaashii badda ayaa ka soo baxay dhulkana seligii baa la gooyey hoostana waa laga soo baxay intii meelood waa laga soo baxay waxay ku qadareen ciidamada israa'iil
إني سوق لين كنقف ألف إنسان يا سوق لين تحسينا مهم أنا تشان هذا استراتيجية ما شاء وحويان سؤال شل سويتين وحويان الدوكا لمبر وان وحاء وردونس إيو وركانس إسرائيل حتى أمريكا وكوريسا واللمبر وان سيقول قروي دو واحد كسوس على ماشي يعني إحنا قطاع وشيء قد رأيته اللي جاي خذ حقتها واحد كسوس على سيقول الكويين ونا مغري وين أو مخابراتك سردون كي عالم إذاها موساتك إذا ما دي سردون كي عيدا كا يسردون كي بوليس كا يسردون كي عيدا كعركة يسردون كي عيدا كدوركة يسردون كي عيدا كبطة يسردون كي سردون هذا يا جرا كل أول أول الحكومة غاية سؤال شان ولا سويتي بروحوا يوردن والله قال إتيال قالي أفرتن إلا كنتن كيلومتر يلا قالي عسقلان اللي قالي عسقلان يتلافي وحول حسا سديت كيلومتر وحسوح أبو رهي سؤال بدن مركا وحيرا ذا ما أنت دعي هو خطر سلوح ويان وقد تطاب صعب مهم ذاك الله خير عجيب إن هذا هذا السماه إنه سوبر بردك مركل إيجيو أو ذا حماس هي إسرائيل سوبر بردك هذا ما حنا قصوب حي أحد العي يعني من عود يعيدا كيو سوبر بردك هذا كسبنا بكذا حالة جاية بقار كودني سن لبده هذا سوبر بردك كيو أرت إنه سوبر بردك إنه حماس هي إسرائيل وأنا كسوبر بردك إنه قرآن جو هي مرودي أنت أسكت جرا، وقرآن جو، يمرودي، هم بعثوا دون تد، وقرآن جو كسيارة دوجرو، الدراء، يوحد يوين على رجلين مرودي، اسمه برد الجوجا يين نقول إحساس، لسه ما بربر ليك خيو، أدبل لوك الويا، محايا له، وحصوق هذا إنه فقط، فقط، إذا كإركا إسرائيل، وقولوا كلا جيم هذا، إذا كأرت إذا كإسرائيل، درجة دي سبحانك جرا دونك. حنا رجع تحليل كسبايا سجالي طبعاً أيضا كسجالي طبعاً بقى كرجال مع عيرته كردون وحل نور وحل وقياسه قارو حكينا أيضا كلا بيا طبعاً قارو حكينا ما قدرنا سه أيضا كأفراد وحكوه الرجال مريكان يروش يا تشينا أفر وإسرائيل فرنسيس كورسا إنجليز كورسا قارو حكينا أيضا كسجالات marka khilaaf ba ka jira laakiin waxa aad ogaataa in ku jirto 20 ka jeeshka adduunka ugu xoog badan ee kamid tahay bil ittifaq arinta labaad waxa weeyaan Israa'il waxay haysataa 500 iyo konton 500 iyo 900 iyo 1000 diyaarad dagaal waa dawladda koowaad ee bariga dhexe halka cirka ugu sareysa laba Israa'il waxay tahay ما حصل دوادو والله بإسرائيل دوادو الله سيو أمريكو وحقو قدن بيو سميو يو سيا يا إيه دوادو إيه سمي ساتو أو كي مريكا كو سيي إيه استعداز كو سمي سا ماشا ديمون درا ديمون إيه كو سمي سا وحالي يلي دوادو حقار وحي كوهر رئيسا مريكا لأنه وحي ويساقو سميوي وحقو درتي ويكو بيسي مركا وحبضان بيهاي ساتا إسرائيل ومن طرفك إلى طرفك هل ساعة الله سبحانه إياه لسود جي لبا مليون وقف حقا يتغي طرفك
قاري تكسو قتيد طرف كاكل قاري هو قاري سه لنا عن كريتنا ونصعه حق عمارة عرض بلرك حق درك أنا وهرصع ويا ماشي أنت هجرته أيوة حدقن أنت عص أوقف وبني آدم ما حينا هايستان ويكون حريين ويكون نقابتي سيين وحكستي أدوه ويمني ولوديني هبو ما يمادو هدو يمادو ولا قبطها بكاس دولة وقود ضبايسة هم قوسوا مري جيرين سودان بعيد سودان ولا بابي سوريا جيرت سوريا واتترانتي مال أخو بغي يمادو أصو مريو مجرو سواحد قراتي معه وحيران طاها وماشا الحيران وحي حيستانا وهم حي ووحي أبي حي وضيق عباس الرضو بدحوينها فلسطين وحي أبي حي صواريخ داعي توران وحي أبي حي صواريخ العباسية لكن ما توقع على عالية والملناء مربو بحيات وحيانا تورتورا يعني وورف ورف وقلا حكا قادة إسرائيل بيقول يا ساكن محي سمية مركي أي دونيين إني قلان قدها قلان محي سمية وعجيب سمية وآدو يابرا وحي سمية شنكون وصاروخ ويتورين لبا دقيقة قده حالو تورين مكا واتكنولوجي وحالو تورين ما هذا ما ترى ولا بوحي ولا جاجي ولا توجيني وشم بق وشكون مركي شن تيكون أي دو شيء دولتي أنا واحد كده ستي بنعي صواريخها والله قال مرها لوك يلا قري بدي بلا قري ولا مشغولي مركا توازن مركا اسكو اسكو كم اسمه برقينه لين عاسكو بدو لكن محلوك لا محلوك لا بديع محلوك لا بديع وطن دقيق إيه دقيس أشياء هو دقيق قلي صدق حليم وبلوك لا بديع يا حيت دقالك بيرتو ما قشوا قفكا قلا تكنولوجيو دقالك ما سمايو و و هو سمايو تكنولوجيو و غرغارها لكن تكنولوجيو وحا كولس وا قفكا ويان الانسان قبل التكنولوجيا انسان كفلسطيني ايمي كنول وحا ويان علمي صدحات ماركي دوك لا قاتاي دشاي كي صدحات بعد ويان احفادي لكن وحو هايستا فكرة لا يلاحظ الله بعري موت الحق معي الارض لي حق انو الى جرا دوك رانا لي كان بدأ وين ذلك صلى الله حفظها الحق معي الارض لي حق انا حق انو الى صعداء دوك انا انا لي نكا فلسطيني هدو مسلم يا هدو كريستيان يا هبا وحولي الحق معي الارض لي الحق معي الارض لي واقرت ما كان كلوحة لغيري الحق معك والارض نقتصبها حق الله كل جلاله الهي بروك انسيه دوك انا وان بابينا عقل يسوى كجر وان بابينا كان نوحة كجر انا علي ما بابينا معنى الدقيق وعميق الهي ولذلك انسان كفلسطيني وحوي لهذا مركي قزل على كدر هلا ولا نتشبث ولا نتركه وان كدغينا ما نتغينا نموت ولا نذهب منها وان كدمنا كما نتغينا وعقيدو تذكر اي عبين اي عبين اي عبين مركي كبعان جامعتها وحي اخريان هس عجيبه وحدا سنبقى هنا اختار بو نقضي انجينير بو نقضي بروفيسور بو نقضي قزو فديا سنبقى هنا هل كان جوجي حقنا جوجي واكرت ما كيف يبقون سيجوغيان ركبك شقيا دي بده جوا لكن يكو حيل سنبقى هنا ما لا صحتها صافي مركه تكواد ما ودخيا انسان كان انسان كان اسكوغنا انسان كان كليته و هو نول يحيى مرحله دي سوونا صدحات جنريشن صدحات وحو نولي هاي إنسان الحداثة والمودرنيزيشن وحو لئينا النورادة عندونيها كنو حو لئينا نول كايغا هلا عندونيها عندونتو مالك الله بضعي حاسة لبدا إنسان والله بضعي حاسة محاها دانا حكا لدون العقيدة القتالية نكا فلسطيني جي محوطة قال مايا نكا إسرائيلي جي محوطة قال نكا إسرائيلي جي محوطة قال مايا نول كاينو كون رحيستو كفلسطيني جي محوطة قال نول كاني غالي لايقا ما قادن كارو عقيدة القتالية كالدون أريد أصدق هذا خطرتي وطن قلنا حيث الله بدن وحاقين نيك فلسطيني يوحوا لي هاي أهنيكو وحاليها مقدسات
مسجد الأقصى كنيسة القيامة قل كان وحويان أنا لي نبي عيسى يا كنيسة القيامة كل شيء مسجد الأقصى النبي محمد بعير كثري صلى الله عليه وسلم الله بدي ما أنا قاعد تقوها يا وذي بادر يوين ومسيحية يا إن هذا واندفاع يا أقصى واندفاع يا كنيسة القيامة وحولي يهني كمارة محمد الطيفنا واندفاع يا أقصى واندفاع يا كنيسة القيامة أقلي يا سبارة ما لم أكتب مبدئي كم ديسي مبدئي كم ديسي ورلكو يوردوا تاريخ دودي وعوجي مساجد هذا مكان هذا مركا كاننا لبضوا ولا طيال مياه لأن لبض واحد دلو يهين رو كان إنا يدسك على حيان لبض إنه بابيو وينو رادن كريستو القيامة أنا مجرين كريستو كان سميه وابن ما نبي عيسى كده شيء مهدي مسكين كنا مجرين وها ماشي النبي سليمان أول بابي هيكل سليمان مركا لبضوا تسرينا marka dagaalka guusha waxa keenay wax weyn waa insaanka insaankani waxba haysan ee waxa sameeyay ee sameeyay parachute ma talad cirka laga soo dhaadho oo gacantiisa oo qofna u sameeyay dawladda ka soo yibsan soo qabateen saarantay gaaja ay hayso lacag ayna jirin marka gaas gaas una jirin petrol una jirin saas una jirin biyo jirin waxa ku sameeynaa ay ku dagaalamay ku guuleysanaya ma ala ilaahay dadku inay fahmaan macnaha maxaa la قانون كواحد هذا الإرادة إرادة ومحي ورابطان رابطانكم حقوق بها لا بشيء يا حقوق بها واحد هذا إدارة الإرادة إرادة الإدارة يا إرادة خفكم هذا هو أحمر ربع رابطانكم حقوق بها لما أمرد ما أمر رابطانكم ما أمر بما هين مقاومة وإنه وحديد وإرادة إرادة داسي بحيو باعتها مامل بنا عكاليته إرادة الإدارة مامل كنوح وبانيه ربيتان وحيرا سوارده كان فقه ويان سوارده إرادة ويلي لكي إدارة إرادة مالي وإذ فانت سمع لكي يغتاسي ليه مركا ماشي مركا ببرنو هل كي قود يحوق وردنا على إسرائيل ويان حقي ربيتانك إيو صبرك وحالا سوصاري كلمة عصب أول حنا قانه الصبر أنا قرآن كي قرآن تعبان ما دوني مبل وحال الله صار الصبر الاستراتيجي هي أدونك أتك هذا قفك الصبر كيسو استراتيجية كجوتو لا إله إلا الله قرآن قرآن تعيد يا أيها الذين آمنوا صبروا ها وصابروا ها ورابطوا ها واتقوا الله أفرت وي استراتيجية هرت الصبر والدالي استصبر سيا والدالي قاع ما يسقى بصدر رابطة والدالي أولي لايك بقى حب صدر لها فركانا لعلكم تفلحون وابي استراتيجية هذا هو نغاقر يا سأصبر حتى يعلم الصبر أني صابر وسأصبر حتى يعجز الصبر عن صبري يا ما صبر يا إلا أصبرك أغاد إذا أنا صبر صبرك أغاني وصبر يا إلا أصبرك فرحي قادون هذا ورياني كان وصبر وقتك كان يا إلهي محويني نبي أيوبنا وجدناه صابرا نعم العبد إنه أواب روحان أرغن إلهي بقوله وحان هلاي سوى صبر بضل إلهي بقوله إنا وجدناه صابرا بكي إلهي محويني نعم العبد صابرا بكي إلهي محويني اسم فاعد ها محويني لهم نعم العبد محوسي شهادوسي سيرتيفيكت نعم العبد وتعليق يدنا وكمتر إنه أواب الله ما يستري ختمي ولا ود جيه مركا ذات كان واحد ليه بعد فلسطينه صبر استراتيجيا إيه ليه بعد مركا صبر جا استراتيجي ومهم جدا رأي أنا مركا تاسبة درسي بتاسير كرتي أوحان سو قال إن قيبتا عن فلسطين يطال كذي برجع ده حكى هذا إن قبل كبدي دي كنانة كذي إنت عن سو قبل كمين بالهدف كحماس مستقبل كتقال كان هو طبعا ما حكى طبيعي حكم ضمين دوناسي يعني هو يعني هدف حماس الدجال كان نمبر 1 نمبر 2 مستقبل الدجال كان حكم ضمين دونا هدان سيفر انتن ودرس كدين عيسى هرت لا وحان دغيستي 12 قف ساكا او مدحه او مقاومه كمدحه هرتك كمدحه دين مدحه iyo waxaan dhageystay 20 nin oo yahuuda oo madaxdi Netanyahu uu weeyahay ilaa madaxdi ciidanka
إلا معارضك لبي يطمن يلا باتم يندقستي لبي يطمن كهو عنوك القيبي وعنوك القيبي مارتين